تربت ءِ دمگ شاہی تمپ ءَ گورنمنٹ بوائز ہائی اسکول ءِ سالانہ اسپورٹس ویک ءُ بزم ادب ءِ گڈی مراگش برجم دارگ بوتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرپراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ گورنمنٹ بوائز ہائی اسکول شاہی تمپ ءَ بزم ادب ءِ سالانہ گولڈن ویک ءِ ہلاسی ءِ درگت ءَ یک مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءَ بی این پی عوامی ءِ راہشون خان محمد گچکی ءُ ماڈل اسکول ءِ پرنسپل مسعود احمد ساڑی اتاں۔ نودربراں گشتانک، نعت، زہیرونک، سوت ءُ دگہ ازم پیش داشت۔ مراگش ءِ گڈسرا اسکول ءِ ہیڈ ماسٹر دلشاد احمد ءُ یک نودربرے ءُ مہمان ہاس ڈی او ای صابر بلوچ ءَ وتی ہیال ءُ لیکہ درشان کنان ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ ءُ گورنمنٹ باید ہمیش انت کہ گیش ءَ چہ گیش وت انچیں کمپیٹیٹیو پروگرام کنڈکٹ بکنت۔ مئے انشاءاللہ ادا ایز اے ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر اور ڈسٹرکٹ آفیسر ایجوکیشن ہمے بیتیں کہ ما درائیں ہائی اسکول ہیڈ ماسٹراناں سکین بدیاں ءُ آیاناں ہرچ فیسلٹیز کہ آ چہ ما چہ لوٹاں انشاءاللہ ما آیاناں دیاں ہوں ءُ آیاناں ما کوآپریٹ کناں کہ آ اے پیم پروگرام کنڈکٹ بکناں داں کہ گونڈو جو استاں نودربر آ مزید چہ مزید انکریج بباں ءُ مزید موٹیویٹ بباں۔ درستاں چہ پیش ما شمارا وش اتک کناں کہ وش نیوز مئے اسکول ءَ را کوریج دیگا ایں، آئی باز منت وار، مہربانی۔ ءُ برزا چہ سالانہ فنڈنگ مارا بیت ہم کم، ءُ مئے کوشش ہمیش انت کہ مئے وڑیں پروگرام بکناں ءُ گونڈوانی اے وڑیں پروگرامانی ٹیلنٹ دیما کاہنت ءُ گونڈوانی حوصلہ افزائش بیت، حوصلہ بیت، مطلب گونڈوانی کہ حوصلہ بیت، گونڈو دیما شتر کارکردگی پیش کننت ءُ شتر وتی ٹیلنٹاں دیما کارنت۔ گورنمنٹ ہائی اسکول شاہی تمپ ءِ نودربریں 10 کلاس ءِ باز جوانیں پروگرامے، واجہ ہیڈ ماسٹر صاحب ءِ ہزار منت ءَ گراں، واجہ ءَ اے وڑیں پروگرامے جوڑ کتا۔ آئندہ انشاءاللہ اے وڑیں پروگرام بہ بیت اسکول ءِ توکا، باز وشی ءِ گپے مرچی۔ مراگش ءِ گڈسرا جوانیں لیب کنوک ءُ پوزیشن آؤکیں نودربراں شیلڈ ءُ داد دیگ بوت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ نوکتریں حال احوالانی واستہ لائک بکنیت وش نیوز تربت بلوچستان فیس بک پیجا ءُ سبسکرائب بکنیت وش نیوز تربت بلوچستان یوٹیوب چینلا ءُ پیسریگیں حال احوالاں چہ سرپدی ءِ واستہ بجنیت گھنٹی ءِ بٹنا۔